کلاس ایٹ سبجیکٹ کشمیری رفا کر. السلام علیکم پیارے بچو, رفا کر کس بارس مز پڑھیں آج اس یہ نظم کی صورت مز راہ مسافر آل حیران گلوار سکھر زتن مشول تو بشر تو اش بک راہ مسافر گو وت پکن حال حیران گو اس درف دیا پریشان آس گلوار گلوار گو دکھ مشکل بت یون سکھر گو تیاری کریں اش بک اش بک گئی مطلب اش اس اش بک آس کمپنی آمت اس بلبل تھر پہ بہت پہ بلبل تھر پہ اکس روزت گوت راہ مسافر رودمت وت پہ پیمت خوف ہوت اند پک وچان اش بک یوان پان پانس ست پشتاوان ونان حال حیران ہیو دہس پیورس سپور پھل پھلین پہ زو ملوسم لر لر یہ بلبل پانس پنس پانس تان دیوان کہ مے کیا گو بیوٹس دہس پان پھل پھلین پت بیوٹس حال حیران یتس کالس مے کان خیال رود نہ مے لوگ سیر گژھنے نفس سٹ سٹ درائے بچار پنہ آل نش دور آو رسن آئنس گو دور یہ پھل پھلین پت درامت آل نشس دور پیمت شام گوم یت گٹس مز کور گس ون کیا بنو بہ کت گھو یت گٹس مز مے ترود نہ وقت خیال کی ہوش ہیس وقت مے آز رودم نا کان مے سہ روز نا کان خیال بہ سا گوس مس پھل پھلین پت یم سا یتس کالس وقت ژیر گو وقت تو ہیس تو ہوش رود نا مے کی گلوارا یت چھم نا گومت عمر زان مے چھن زان یت مشکلات پیمت زان عمر یت مے آز گوم پریشان گو تک بہ کت کن وات پنس گرس مز پنس ألس مز ام سن اول گو گر کیا گو ام سن اول گر بچ برض اللہ بلبل نختل زتن اخ درائے نن بلبلس نختل زتن اخ درائے نن اخ جگنو اخ کم اخ امس ون زتن اللہ تعالیٰ امس گاش دتمت اخ لمپ اخ پت کن زدان آسان یہ درائے امس نن یہ ونان امس دس ثم بر گم کی کیا چون ہش زتان وچ کیا مین تن وچ مین تن کیا زتان ثم بر گم کی ثم گس پریشان کی وقت مشکل گس نا تر زہ تہ آش ثم تر زہ آش یہ وقت مشکل ٹھیک پیمت بہم ٹھے ست بہ وات ٹھا پن گر ثم کر سخر سہ کر تیاری کر سخر وت تر گم ہاوائے بہ گاش دنیا مز تم بشر تم لک جان تمے لکھ جان یم اخ اکس بکار یم یم رفاقت اخ اکس آسن کران یم رفاقت اخ اکس آسن کران یم لکھ اخ اکس بکار آسن یما مشکل وقت پرس سات تو آسن لکن اکار بکار یما تمے لکھ دنیا مز جان یہ اکس بلبل سن دلیل ونان یہ محمد امین کامل اکس بلبل سن دلیل ون ایٹتھ کلاس مز یہ کران یت پہ یہ تحریر اکس نظمی صورت مز کہ یہ بلبل تو کیا کران ام سند یہ امس تہ یہ بلبل تو پنس پنس پانس ست پریشان گومت کہ یت وقت مز کیا کر بہ مشکل گو مے لہذا کرت ہو امس زتنے اک گاش یہ وات پنس ألس مز کر سخر وات گر یہ آئے امس بکار ات مز درا کی سوال ات کر بلبل کیاز اس لنچ پہ پریشان تکیاز سہ پھل پھل ٹھانڈان ٹھانڈنک غرض پنہ آل نش دور اومت یہ نظم پڑھ کیا نصیحت تھی لبان یہ نظم پڑھ یہ نصیحت لبان اس پز نہ نا امید سپدن مصیبت وز گس اخ اکس مدد کر وت پکن وول یہ مشکل الفاظ ات مز درائے سخر تیاری کریں آش گئی امید تھاوی آش اس آس گلوار گو دکھ مشکل بتھ پیون مشکلات ان پیش تو بچو آز گو کلاس گو اختتام وزیر ووت ونکس اینڈ السلام علیکم.